أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. وأراقب الرحمن جل جلاله، وتقدست أسماؤه وتعالى، وأكون للوطن الحبيب مشيدا أنمى إليه وأستفيض جلالا. وأراقب الرحمن جل جلاله، وتقدست أسماؤه وتعالى، وأكون للوطن الحبيب مشيدا أنمى إليه وأستفيض جلالا. وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. وأبر محتسبا بأم وأب، فاض علي محبة ودلالا، وأكون في عمل التطوع قدوة، وأصوغ من عزم الرجال مجالا. وأبر محتسبا بأم وأب، فاض علي محبة ودلالا، وأكون في عمل التطوع قدوة، وأصوغ من عزم الرجال مجالا. أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. فأكون بالقيم العظيمة جدولا، نسقي الحياة محبة وفعالا. هي هكذا قيم النجاة تحثني، فأخوض فيها للنجاة نزالا. هي هكذا قيم النجاة تحثني، فأخوض فيها للنجاة نزالا. لا تسأل المقدام عن سبل العلا، ستراه طيرا بالعزيمة جاء. أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. आज हम लोग शील फाटा गुलिस्ता फैमिली रेस्टोरेंट के ओपनिंग के मौके पर यहाँ पर हाजिर हुए हैं। अल्हम्दुलिल्लाह इफ्तार से पहले दुआ हुई और इफ्तार हुआ, खाना हुआ। ये देखकर बहुत खुशी हुई कि हमारे उलमा तबके के लोग भी माशाल्लाह आपके शहर कौसा मुमरा के अंदर कारोबार के अंदर अच्छी कंडीशन में आगे आ रहे हैं। मैं मौलाना मुबीन साहब को मुबारकबाद दूंगा और मेरी दुआएं हैं कि अल्लाह तबारक व तआला इस कारोबार में खैर व बरकत नाजिल करे और हमारे तबके उलमा में
कारोबार में आगे आने का जज्बा पैदा करे। अल्लाह तबारक व तआला इनको कामयाबी से हमकिनार करे। मैं इन्हीं दुआइया कलिमात के साथ मुफ्ती मोहम्मद हुज़ैफ़ा क़ासमी भिवंडी।